Easy girl, easy girl, easy team, easy girl. I will be your nightmare, Cobra, easy girl. You win the JJ, right? I. You have teamwork? Answer! Please, when you finish, say for me. When you finish, say for me. Go, go! Okay. King is talking, so Slayer is can listen. Only listen. Easy, girl. I will show it to what is different. Okay, your turn. Let's go. Wait and listen, let's go. You don't have to say anything to me. Why? Are you nervous? Are you scared? Me, I'm scared. Yes, you are. Just relax. I think you're eating something. You're eating something means you're scared. Hey, wait, Cobra. Everybody, I think Rory is sick right now, so Rory can't coming. So Pine have two boosters. So four booster is a Karen, three booster is a Mango. So all the people guys send the globe everywhere. Start. لا تنسوا إنه نص الكارير راح يدعموني إنه بيلعب تبادل. يعني حبيت يحطي 500,000 هذه الحالة في الدبل تبع أصدقاء يعني بخلاف الدعمي راح يدعمه يعني كوبرا yes كوبرا كوبرا can you talking to your family no booster no mist I say don't worry if you your family send it mist or time then we will send it okay okay so don't never send it okay. We are only one match okay كوبرا Yes, only one match. قالكم إذا إحنا نزلنا غيام أو one match for 10 booster, okay? إذا نحن نزلنا غيام أو وقت حلو. Cobra, so talking before 2 minutes later, we will. I don't want to start. Talk you are so funny. So Cobra, I need to talking or ask you something. No, I don't want to talk. That for me. No, I want to ask you something. Yes. Ask. Are you ready? Of course. Ha! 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 You ready for what? You ready for what? You ready for what? Rabbi, صبرني. You ready for what? يلا بنتدخل. You ready for what? You ready for what? خسولك. Shh, easy girl. We will show you. I will show you the power. Who is the easy? Who is the easy? I will show you Cobra easy girl. ما ينزل شيء كبير ما تنزلوا حتى هدية كبيرة إلا وقت الدبل لو سمحتوا. أوكي حبيبي. يا ربي. بي. Please show your power, Cobra. You are such an easy. So I will show you. I say for you, if you win. You are not win. You are win, lucky. Hey, let's go, Cobra. Wait. Everybody, wait. Let me check the legging, guys. Let me check the legging. Legging is okay, guys. Legging is okay. Cobra, wait, let me check the legging. You have legging or not? Okay. It's okay, but legging is okay? Okay. It's okay now. Legging is okay? Oh, Cobra, wait. Okay, now everybody, legging is okay? Everybody, no loses, guys. Only 10 booster. No mist, no time attack. Just the booster, guys. 10 booster, guys. Just the 10 booster. Listen but let me get, let's show me. It, guys.
listen, when I lose or you lose with respect, huh? D'accord? Okay? Of course. With respect, okay? Yeah, we'll respect, of course. Nice. Inshallah, mashallah. Right, inshallah, mashallah. Kobra, you too. Inshallah. Okay, we are penalty match loser is the change the bio, right? Mm, right. Okay. Everybody, start with the all the booster, guys. Start with the booster. Let's go, Kobra. Are you ready? Yes, I'm ready. Yes. Let's go. Let's go. Three, two. Let's go. Let's go, guys. Let's go. Takbis, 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 takbis. شكرا. اخ بس لو جت دبل
أمولة شكرا لك. الله يبارك العالم. حبيبتي شكرا. إتنا خاول مش. عفيف شكرا. الزلم كلها عرفة. نورة شكرا. الشارب من عادتنا وما نرجع فيها. ما نرجع فيها. باتري شكرا. Thank you باتري. ميمي شكرا. سارة Thank you. أمل شكرا. 23 شكرا. كيت شكرا. نضرب نضرب مولاي حبيبتي شكرا. زينوبة شكرا. علي عشخويا شكرا. ريم حبيبتي شكرا. ميمي شكرا. بشرة أمل موني شمو سارة عفيف فاطمة شكرا. والله العظيم كلكم ما قصرتوا والله. باتري ثانك يو ماي فريند. وي ام حبيبتي شكرا. كيت كيشان 23 رورو اثير ام رايف ديما شمة ايمان حبيبي والله العظيم ما قصرتوا والله. شكرا على التكبير زاد. مني تركته قصه بالليل عيد مع جو الاخرى اقسم بالله. مني تركته مني تركته جندي Oh my god, thank you guys, thank you so much everybody. Uni, Kare, Chanchi, Lare, Loki, C, Sony, Bui, Pani, Elena, all the people. شاش بأمة هذه طاوة. Wait. جندي. Yes. I have a question for you. Yeah, what is that? You speak yesterday about Ethere in your life. What? What life? Your life, your life. You speak about Ethere and Muhammad. Muhammad? Muhammad? John, who is Muhammad? You don't speak about Ethere yesterday in your life. What kind of talking? Just tell me, you speak yes or no. What talking or not? Jondi, I ask you, you speak yes or no? No, what asking? What talking? Thank you. Okay, okay, no problem. No, nothing, Jondi, okay? Thank you. See you next time, bro. Okay, Kobra, I will send you the message to change the bio. Okay. Okay, Kobra, thank you so much. Thank you, Kobra, bye. شكرا والله العظيم قصرت. حبيبتي ريم شكرا. بشرة شكرا. بشرة على فكرة أنا عندك كثير متدخلش لتيك توك فهمتو يعلق معها شكرا والله ما قصرتوش. اي كنت باش من بعد قلت بلكش تحب تقعد وحدك اي تخمم بينا وبالراحة باش نخمم بالليل. يا والله راكي تستاهلي كل اسمعيني اسمعيني. شفتهم اني كلهم اصحابها الكل دعم تبادل واضحة هادي كلهم اصلا امي معايا كلهم نعرفهم هادي غالي عادي. انت راكي اسمعيني كسبتي حب الناس ما كسبتيش الجولة تو تكسبي تو تجيبي اكثر سكور وتو تربحي وما تحطي حتى شي في بالك. اي الكل رانا دزينا معاك علي نعرف يا علي. تبيش بيكي انت تو ليه حتى شي حتى ما بيه شي علي شبيك ريم حبيبتي تحب تطلعي جيست. صبر يا رب
عقيلة بزينك عقيلة. ما عندي اسمعي المشكلة انه الدبل ما فميش هو ونيتا في قسما برب العزة والله في القفيز رميت والله في القفيز ما فهمتش علاش تحسب ما تحسبش حسبت حسب يا غالي قولي والله يا حليلي ريم هلا حبيبتي شخبارك والله الحمد لله اخبارك انت الحمد لله الحمد لله والله شكرا يا ريم والله ما تقصري مع احد والله حبيبتي والله تستاهلين اكثر والله يا غاليه حبيبتي والله عسل لابسه اصفر اليوم طلع عسل اي عسل اي حبيبتي حبيبتي والله انت والله اخبارك ريم مش مسوي يا غاليه كله تمام الحمد لله الحمد لله بخير دامت انت بخير انا بخير حبيبتي حبيبتي شفتوا بنيك اقول لكم راهي ريم عسل شفتوا راهي والله العظيم محليها اقسم بالله عسل حبيبتي بس ما في مثلك انا عسل بس انت احلى يزي عديري بنحشمة حبيبتي اه يا ربي سيدي علي شو بك سكت علي هيا بهيك ضحكتي هاي الحمد لله تطلع ريم هاي الحمد لله بلاي دي ما اطلع يا ريم ان شاء الله دايما يا رب دايما والله ان شاء الله والله والله ان شاء الله ديما فرحانة اي عادي اختي جيبي غيرها عادي عادي والله عادي ما عادي والله ما تعرف شنو صار علي بربي في بالي والخاص الخاص يلم الخاص يلم طنح الخاص يلم الخاص يلم الخاص يلم كل شيء بالضبط اوكي كهو ريم والله العظيم احبك في الله والله حبيبتي والله انا بعد احبكم كلكم والله والله حتى كلهم عسل نفسك سبحان الله المكبسين مشيرين الناس كلهم بصراحة ما قصروش إن شاء الله ربي يعطيهم أضعاف أضعافهم حصيلوا أيوت هاي خل نمشي ني بيناتنا تعال أوكي أوكي هاي منورين بنات باي باي هلا حبيبتي هلا هلا إيش فيك إيش فهمك لا لا اضحك عليه اضحك على هو الادن وحط جي حط صورة الجيني وانا جيني اسامي لاقي على بعض ما شاء الله يا ربي سيدي يا ريم حبيبتي حبيبتي والله ريم يا عمري يا ريم هلا قصرت الصوت حبيبتي عيوني تخبي قلبي هاي بالصوت الله والله هاي بصوتك يا عمري انقمي خذي قلبي ريم دزي اي عمري والله والله يا ريم ما قصرتي شكرا لك يا عمري والله حبيبتي عمري والله والله بنات والله ولا احد قصر مره شكرا لكم تكبيس وهدايا والله ما تفرق يعني كم هي بكم بس لهم وجودكم كان معنا اليوم والله مره شكرا لكم كلكم والله كبرة تستاهل كل خير آية تستاهل أيوة كل خير أغلبنا شفنا الدعم كيف أهم شيء هنا البنات كيف كلهم كانوا معانا آية بناتك يحبك يا آية ما أعرف والله نعم أكيد بني أكيد باي سنجا thank you والله بنات شكرا لكم كلكم من جد والله ولا أحد قصر فيكم جولة ما بقول حلوة لأنه ما كانت ماشية صح يعني مين أنا ودي أحكي أخصي ما خليني لا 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 آية لا آية لا بنات لما أقول لكم ما كانت ماشية صح إحنا ما نتكلم عن الدعم ولا نتكلم عن السكور إحنا نتكلم عن النفسيات والله شكرا لكم كلكم وجودكم كان مره حلو معانا اي ما عنديش اني اعمل توزيع اي صح ايش ليه قط ما فهميش دعمين توزيع قلت لها ما عنديش دعمين توزيع ايوه ما في شيء صار بنات اللي صار بعدين هي تتواصل معاهم بحكي معها بحكي معها مو مشكله ايوه جيمين هنا كان داعم ثانك يو هو هنا ما ادري والله ما قصرش والله
أخي والله صدمني لما شفته. بس هم تبادل أيوة. خلاص والله بنات ترى يعني ترى عادي اسمع يوم تشوفوا فرق عدد المشاهدين هذا اللي يهمه ما اللي يفرق السكور صراحة لأنه السكور عادي ممكن يجيك شخص واحد ينزل السكور بعدين بعد الجولة أنا أروح أرجع له يا السكور نفسه بس إيش استفدت بس ما شاء الله عدد المشاهدين هنا وصلنا 2000 وحاجة وما في يعني مو دعم تبادل لا بالعكس ما شاء الله عليكم كلكم جايين محبة بآية والله هذا اللي يهم ترى بشرة والله بشرة والله شكرا باستري ثانك يو علولو والله ما قصر ريم يا عمري يا ريم والله ما في زيك بشرة بحبك قلتي فاطمة بشرة والله شكرا ترى بنات اغلبهم نفس الشيء يعني بشرة تعطي وتاخذ ما ادري كيف اقول ماي شكرا بشرة بشرة هاي ايوه صح امل في مشكله مع قفازاتنا لانه احنا تكلمت المشكله اي يا ربي يهديها يا ايه شايله البلوك بفضحك يا ايه افضحك الحين اي لا ايه شايله البلوك فما ندري اذا الوقت القفازات الثانيه اللي من اللي عندنا بنات ننزلوا الورود او من عنده الله اعلم بس انه خربت قفازاتنا الورود طبعا وما قدرنا نبلك لانه ايه شايله البلوك ايه ما تحب تبلك احد كشكش ثانك يو يا تقدوده يا كشكش ما نحبش نبلك انا انسانة فرقة ايوه خلاص عادي عادي والله عادي ايه شايل البلوك فما قدرنا نبلك احد وما ندري اذا اللي رموا القفازات من هنا ولا من هناك بس ما قدرنا نبلكهم وخربت القفازات بسببهم عادي سبب رجلكم المهم فاطمة حبيبي والله ما قصرتي بروح العب جولات مع العشوائي اتنمر شوي وتنمر يا حلو تنمرك تنمري علي انا بس تنمرين علي ايوه حطينا في جروب تنمري علي طيب والله بس سمعت صوتك يا قلبي ايوه تكتب 14 زهق كتب يا غالية حبيبي فديتك من اول طلع اذنك بسرعة اذنك طلعيها يا آية هذا علامات التوب يا عبتين كده الإذن مع اليد يا آية ها؟ الإذن مع اليد لازم كلهم يطلعوا سنتي توب 14 خلاص حبيبتي التوبت متعودين عليه بنات والله مرة شكر مين اللي عطاني قلبين؟ يا عمري ريم بابا أحلى شيء ها خالتي هنا باي خالتي ما شاء الله ما شاء الله خالتي لا هي خالتي مو أختي يا نار عليها الطفلة جت حنة حنة بنات ألو صبحت في التبع يا الله يا كريم آنو آنو رحت حبيبي شكرا مرة شكرا طلع اكسبلورينا ايه تحب تطلع على ظهري ايد الزعاد شفتي ايه اساسا لو طلعت اكسبلور كله مني ايه انت اللي راح تشهريني حبيبتي شام وانا بحبس اوكي حبيبتي خليك الحين ان شاء الله اكلمك بعدين باذن الله اوكي اوكي حبيبتي اوكي اتفقنا شكرا ريم والله شكرا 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 نحبك برشا يا غاليه حبيبتي والله سامحيني على قصور تستاهلين ليه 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 مش قصور ليه بالعكس وجودك في البث هو بحذيته عندي هنا ذيك شيء يعني احسنني من الدعم والله والله يا غاليه حبيبتي حبيبتي ريم نزلك انا ريما ولا تقدري ايا مو هريره دقيقة بنات لا حد يروح الجندي يكتب له شيء قاعدين يسبوه يعني يسبوه فيه بنات يا بنت بلك شوف اخواتك وين راحوا ايش دخلني انا خليني اروح اشوفه لحظة تجيب لحظة انزلي لي خليني اشوف شمو يا عمري روحي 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 يا آية اوكي اوكي لا. عمري شمو فضحوني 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 وانا ربي من الصبح لليل وما فضحوا فيا اوكي من هو سبهم استنى بس
يلا عد ورا يا تنمر يا ولد، حبش قبلني عم بير، حبش قبلني والله يستاهل ملا طز فيه يسبوه ملا. بتحمل وخليه هاي بني يا حبيب قلبي دفع عليا عشان لولا قلبي في الليالي يا معذبوه، الدنيا حلو هيلي يا مشنكلو مشنكلو رز معنكلو رز، ناموا هم وسهروا بوم تكبوم ابو متكبوم ابو متكبوم. اي والله والله الجو ما شاء الله تغير 180 درجه يا غالي، والله لو ليكي انت ما كانش الجو تغير صراحه، اما جو لا ينتسى ولا يحسد عليه. معجل بنت هذي